اور اس سائیڈ اپروں پانی جیڑا نا، اس پلا کی کراس کری کے نا، تے اس سائیڈ پر آئی گیا وا۔ اے سامنے جیڑا تساں کی ایریا نظر آئی رہیا نا، اے شوکت سکیم ہے۔ F3 وچ وی شامل ہونا وے اور شوکت سکیم ہے، اور تکو کہ پانی جیڑا وے منگلا ڈیم نا اج نا لیول 16 ستمبر 2025 بروز منگل 1200، اور جیڑا انفلو ہے او 30,502، اور آؤٹ فلو ہے جیڑا پانی تو جیڑا ایگزٹ ہوئی رہیا ہے بنگ ہیڈ نے مقام اپروں، او 9000 کیوسک ہے۔ اس طرح پھر مزید جیڑا نا 4 فٹ پانی نی جیڑا مزید گنجائش جیڑی ہے او منگلا ڈیم نے اندر رہی جاسی۔ ادھر تکو جناب فشنگ، ماشاءاللہ جی، مبارک ہوئے جی، کیا بات ہے۔ اور اس نشان تو تساں اندازہ لائی سکنے ہو کہ بالکل جس طرح 1242 پر لیول جانا نا، تے اس نشان تک پانی آئی جاسی۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 16 ستمبر 2025 اور دن ہے منگل نا، اور موجود ہاں رٹھوا ہریام برج جانے لے رستے اپر۔ تے اج نے ولاگ نے تساں ہائی لائٹس ہی تکیا ہوسی کہ راتاں نے ٹائم جیڑا وے او کم ہونا پیا رٹھوا ہریام برج اپر۔ بالکل جناب، کل جیڑا وے نائٹ ویو میں جیڑا ریکارڈ کیتا سی، تے سارے تو پہلے تساں کی اج نے ولاگ وچ او دساں، کیاں کہ کل جیڑا مڈل وچ فولڈنگ لگی سی نا، تے میں راتی آیا تقریباً کوئی 10 بجے، تے میں سوچا کہ کیاں نہ ماڑے جیڑے تکنے آلے ہن انہاں کی اے دساں کہ راتی وی کم جیڑا وے او رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کنٹینیو ہونا، اور اسلام گڑھ سائیڈ اپر وی اور میرپور سائیڈ اپر وی۔ اور اج نے ولاگ وچ تساں کی پہلے دساں جناب، رات نا جیڑا ویو سی رٹھوا ہریام برج نا، جیڑی اپڈیٹ ہے، جیڑی مڈل وچ فولڈنگ ہے نا، او ساری انہاں راتی کمپلیٹ کر چھوڑی سی۔ اور اس تو بعد جناب تساں کی دساں اج جیڑا وے رٹھوا ہریام برج اپر کیا ہوئی رہیا وے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں کی لے کے جلساں پہلے رٹھوا ہریام برج اپر، اور رستے نے جیڑے ویو نا او وی تساں کی تکاساں۔ اے جیڑا تساں بیک گراؤنڈ وچ تساں تکن لگے ہو نا، اے پانی ہن آبادی آلی سائیڈ آیا وے۔ ادھر تکنے پے ہو نا، اے ساری آبادی ہے، اور پانی جیڑا وے او بن نی روڈ کی کراس کری کے تے اس جیڑا برج ہے نا، اے آلا رستے چ دو برج جیڑے اچھنے نے، جس لے تساں چنگی آلی سائیڈ اپر انٹر ہونے۔ میں تساں کی ساری ڈیٹیل اس نی دسنا واں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اگر چینل پر نویں ہو تو ہمارا چینل سبسکرائب کری کنو، اور اگر چینل سبسکرائب کری کے تکن لگے ہو تو تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ اے سامنے تساں ویو تکن لگے ہو اس لے منگلا ڈیم نا۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ پانیاں نا لیول جیڑا وے او ہر روز اس نے وچ اضافہ ہوئی رہیا وے۔ اور اے درمیان وچ جیڑا تساں کی جھاڑیاں نظر آئی رہیاں نا، اس نی دوسری سائیڈ اپر بن آلی روڈ ہے، جیڑا بائی پاس روڈ بنتے ہے نا، جس لے تساں ڈھیریاں تو اندر ہونے ہو تے پھر جائی کے تے پاسپورٹ آفس بلکہ اگے وائی کراس کولوں نکلنے ہو، اے او آلی روڈ ہے۔ اور اس روڈ نے بیس چوں پانی تکن لگے تساں، پلا نے اس پاسا آیا ہوا ہے۔ اور اس پاسوں وی اس پلا کی پانی کراس کری کے نا تے اس سائیڈ پر آئی گیا ہوا۔ ادھر تکن لگے تساں آبادی، اے سامنے جیڑا تساں کی گھر نظر اچھنے نا پے، اے رٹھوعہ نا علاقہ وے، اور اس سائیڈ پر وی تساں تکن لگے ہو کافی زیادہ گھر بنتے ہن، اور پانی تکو ہن کتھا تک پہنچی گیا۔ اے سامنے جیڑا تساں کی ایریا نظر آئی رہیا نا، اے شوکت سکیم ہے۔ F3 وچ وی شامل ہونا وے اور شوکت سکیم ہے، اور تکو کہ پانی جیڑا وے اتھوں سٹارٹ ہویا وے، اور بالکل اس سامنے جیڑا تساں کی آبادی نظر اچھنی پئی ہے نا، جیڑے آخری جیڑے بن گھر ہن، اتھے تک پانی ہن پہنچی گیا۔ اے تکو۔ اور اے سامنے جیڑا تساں کی میں کافی دفعہ ولاگ ہی دسیا ہوا ہے، جیسے تساں نویں چنگی کولوں انٹر ہونے ہو نا پل آلی سائیڈ پر، تے پہلے رستے چ جیڑا نا اے پل اچھنا وے، اور اس پلا کی جس طرح تساں کراس کری کے نا، تے فیر اس تو اگے جیڑا وے نا اک پل ہور اچھنا وے، او پل وی ایہا جا کراس کری کے تے فیر تساں پہنچ رہے ہو جناب رٹھوعہ ہریام برج نے ٹاپ آلی سائیڈ پر۔ اچھا، ہن میں تساں کی لے کے جلنا واں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی جناب رستے نے اتھوں ویو وی تکانے آں۔ اور پہلے تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر دساں کہ اج جیڑا وے او میرپور سائیڈ نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا وے، اور اس تو بعد فیر تساں کی لے کے جلساں جناب منگلا ڈیم نے کنارے، اور اج نا جیڑا لیول ہے نا او وی تساں نال شیئر کرساں۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور اس لے تساں نائٹ ویو تکی رہے ہو۔ بالکل جناب، اس لے رات نے 10 بجے نا ٹائم ہے، اور میں سوچا کہ تساں کی دسیا جائے کہ ڈے نائٹ کم ہوئی رہیا وے، پانیاں نا لیول جیڑا وے بالکل اینڈ پر ہونے لا، اور منگلا ڈیم فل ہونے کی 4-5 فٹ ہی رہی گئے، لیکن اس نے باوجود رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر جیڑا کم ہے، او جناب کنٹینیو ہے۔ اور اے سامنے تساں تکن لگے ہو، اے جیڑی بیم تیار ہوئی بیم سی نا، جس نے اپر تیسرے اور چوتھے نمبر آلی پورٹ بیرنگ انسٹال ہوئی سی، اے اس جگہ نا تساں ویو تکن لگے ہوئے ہو۔ اور اس جگہ پر وی ہن بیس وچ جیڑا وے سریا لگنا سٹارٹ ہوئی جاسی، اور اس جگہ کی وی ہائٹ اپر لئی جاسن، اتنا بڑا جال بنسی کہ بالکل جیڑی جس جگہ پر میں اپر کھلتے آں نا، اتھے تک ہائٹ بنی جاسی اس نی۔ اور اس سائیڈ اپروں جناب سارا کم فائنل کری کے سامنے جیڑی لک تکن لگے ہو، ایہا جی لک بنسی۔ اور جناب کل نے ولاگ وچ میں دسیا سی کہ جیڑا لاسٹ ولاگ سی ساڑا، کہ جیڑی اندر آلی سائیڈ اپر، سائیڈاں اپر کم کرنے واسطے نا اندر فولڈنگ لاسن، اور اس لے فولڈنگ سٹارٹ ہوئی سی، اور اس لے تساں تکو کہ فولڈنگ جیڑی ہے نا بالکل اینڈ تک لئی آئے ہن، اور اس نی جیڑی ہائٹ ہے نا او ہن رہی گئی ہے، اس کی وی جناب فائنل کرسن، اور فیر جیڑی اندر آلی شٹرنگ ہے نا او سٹارٹ ہوئی جاسی۔ اندر آلی شٹرنگ نا جیڑا سامان ہے او وی پہنچی آیا ہوا ہے، اور اندر آلی سائیڈ پر سٹیل پلیٹاں جیڑیاں ہن او اس نے تھرو لاسن، کیاں کہ تساں سامنے تکن لگے ہو کہ اس نی بہت زیادہ ہائٹ ہے اندر آلی سائیڈ پر، اور فولڈنگ تو بغیر جیڑا نا اے سارا پروسیس نہیں سی ہونا۔ بڑا خوبصورت جا ویو راتی نا، اور جس طرح میں کھلتے آں نا، یقین کرسو بڑا ڈر لگن لگیا ہوا ہے اس جگہ پر، کیونکہ کافی زیادہ ہائٹ ہے اور پیر نا جیڑے او اتھوں کھلنا وی جیڑا کافی مشکل ہے، کیونکہ بن نے جیڑا نا سریے لگے ہوئے ہن۔ اور اے تساں کی میں سپیشل ویو جناب تکایا ہوا ہے راتاں نا، اور اے تساں انشاءاللہ کل نے ولاگ وچ انشاءاللہ سٹارٹنگ تساں کی دساں۔ اور سامنے تساں اسلام گڑھ سائیڈ وی تکن لگے ہو، لائٹاں اس سائیڈ پر وی آن ہن، اور اس سائیڈ پر وی جیڑا شٹرنگ پروسیس ہے نا، او وی کنٹینیو ہے۔ جی جناب، تساں تکیا ہوئے کہ رٹھوعہ ہریام برج پر ڈے نائٹ کم ہوئی رہیا ہوئے، اور اج نے ولاگ وی تساں ڈے نائٹ ولاگ آکھی سکنے ہو۔ تے جناب، اچھا ہن تساں کی دسنے آں کہ اج اوپر ٹاپ آلی سائیڈ پر کیا صورتحال ہے کمے نی۔ تے واپس اچھو تے فیر تساں نال ملاقات ہونی ہے جناب منگلا ڈیم نے اندر۔ پہنچی آیا بالکل اینڈ آلی سائیڈ پر، اور اے تساں تکن لگے ہو کہ سائیڈ اپر جیڑا نا او شیٹاں لان لگے نے اور ساری لیبر جیڑی ہے نا او اس سائیڈ اپر کم کری رہی ہے اس لے۔ اور سامنے تساں بیس آلی سائیڈ تکن لگے ہو، سریے نے جیڑے نا پورے سانچے جیڑے نا او بنائی کے رکھے ہوئے نے۔ اور اس سائیڈ اپر ہن تساں تکن لگے، جس طرح بیس وچ تساں تکیا سی نا، اک سائیڈ پوری اپر شیٹاں لائیاں سن، اس طرح ہن اس سائیڈ اپر وی شیٹاں۔ اور سامنے تساں تکو کہ صبح نا انہاں اتنا کم کر چھوڑیا کہ راتی جیڑا میں تساں کی ویو تکایا سی، پوٹ بیرنگ نے اوپر وی تکو ہن سریے لگی گئے۔ جیڑی تیسرے اور چوتھے نمبر آلی پوٹ بیرنگ سی، اس نے اوپر وی جناب سریے لائی چھوڑے۔ اور اے جیڑے سریے نا ہن اتھوں اس کی سٹارٹ کیتا نے اور اے بالکل ٹاپ تک آنسن، لیکن پہلے جیڑا نا بیس آلی سائیڈ اپر جیڑا شیٹاں وغیرہ لائی کے تے فر اتھا جیڑا نا اے جالا بننا سٹارٹ ہوسی اور پورا بیم ٹائپ اے بنسی۔ اور اس نی ہائٹ جیڑی ہے نا، جتھا اوپر اے بندے بیٹھے نا، اتھا میں کھلتے ہیں، اس لیول تک اس نی ہائٹ اچھسی۔ اے جناب اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے میں تساں نال شیئر کری رہیا، کیونکہ تساں کی پتہ کہ ڈے نائٹ جیڑا کم ہے او رٹھوعہ ہریام برج پر ہوئی رہیا ہے، اور کوشش کری رہی ہے کہ تساں کی ہر روز نی جیڑی اپڈیٹ ہے نا او تساں نال شیئر کراں، تاکہ جس طرح تساں تکو کہ کل جناب کیا کم ہوئی رہیا سی اور اج کم کتھے تک پہنچیا ہوا ہے، اور بہت تیزی نال کم جیڑا ہوا ہے دوواں سائیڈاں پر ہوئی رہیا ہوا ہے۔ انشاءاللہ جلے تساں کل اس ویو کی تکسو نا اس جگہ نا، تو فر اس کی تساں کی اور مزید چینج نظر ایسی۔ اور اے اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے، اے پرانا جیڑا بیم ہے، اس نے اوپر وی لوہے نا جالا بننا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور اس نی ہائٹ وی جیڑی ہے نا، بالکل ایس اوپر آلے جالے تک آنسن۔ اور فر جناب اس نیاں سائیڈاں پر وی شٹرنگ ہوسی اور فر جناب کنکریٹ پروسیس ہوسی۔ جی جناب، ٹاپ آلی سائیڈ تساں سارا ویو تکیا ہوا ہے اور ہن میں تساں کی لے کے آئی گیا بیس آلی سائیڈ پر اور تکن لگے ہو کہ بن آلی روڈ اور اے دا پانی۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ پانی ادھروں جیڑا ہوا ہے ایسے کا پر پہنچی آیا ہوا ہے انہاں گھراں نے، اور ادھروں بالکل انہاں گھراں نے فرنٹ پر آئی گیا ہوا ہے۔ حالانکہ اے جیڑی ہے نا کافی ہائٹ پر جگہ سی اور بہت گھٹ جیڑا نا اس جگہ پر پانی اچھنا ہوا ہے، لیکن اے تکن لگے ہو تساں اندروں اندر او ساری جیڑی دربار اور قبرستان سی نا، اس کی کراس کری کے پانی ہن بالکل انہاں گھراں نے سائیڈاں پر آئی گیا۔ تکو کیسا خوبصورت ویو لگی رہیا اتھوں رٹھوعہ ہریام برج نا۔ اچھا، ہن تساں کی میں مزید لے کے چلنا اگے پانیاں نے کول، اور تساں نال اج نا جیڑا لیول ہے نا، او وی شیئر کرنے اور تساں دسنے کہ پانی جناب اج لگنا تے ویسے دوروں بالکل کوائٹ ہے۔ اے جناب، ہن میں بالکل پانیاں نے کول پہنچی آیا واں۔ ادھر تکن لگے ویو، پانی ہے نا اج بالکل کوائٹ ہے، بالکل خاموشی جس کی ہونی ہے نا، اس طرح ہے اج پانی اچ۔ ادھر تکو جناب فشنگ، ماشاءاللہ جی، مبارک ہوئے جی۔ کیا بات ہے، یہ کہڑا ٹھپرا ہے؟ چلو کوئی نہ کوئی تو رزلٹ لبھا ہونا ویسے۔ یہ کہڑا ٹھپرا ہے؟ واؤ۔ تساں کی لگنا تجربہ آیا تھوڑا۔ تساں کی تجربہ آیا؟ ہاں، او نا، اک ناڑی ہوئے، اک تجربہ کار ہوئے، تاں نظام چلنا۔ یہ پہلا شکار ہے، اسی پانیاں چ رکھو نا جی، اتھی بس۔ پانیاں چ رکھنا نا، اسی شاپرا چ رکھو۔ تکے شاپر ہی نہ رڑی جائے ہن۔ اے کیا لانے پے ڈنگوئے؟ کمکائی کے چنگی پھیرو سو صحیح طرح زور نال۔ ماشاءاللہ، یہ کتنی دیر بعد آئی ہے؟ نا، کتنی دیر لگی رہی کنڈی؟ ماشاءاللہ، 10 منٹاں چ پھر تو بہترین ہے۔ واہ جی واہ، یہ نکا نکا شکار ہے جی تے۔ اے ہو گئی۔ اے سو کول سٹنے ہو تاں نکے نکے اچھنے نے میرے خیال ہے۔ تے ڈور بنی کے دیو نا جی، کہ نہیں تے فل ٹرین کرو نا۔ یہ جناب تساں خوبصورت جا ویو تکن لگے ہو منگلا ڈیم نے۔ تساں کی پتہ کہ شوقیہ جڑا نا اتھا اچھنے بندے جڑے کنڈی نال شکار کرنے نے، سارا تساں ویو تکیا ہوا ہے۔ اور پانیاں نا جڑا اج نا لیول ہے، او وی میں تساں نال شیئر کرنا وا۔ اور فی الحال اج جڑا نا بالکل کوائٹ ہویا پانی، بالکل کوائٹ۔ اور گرمی جڑی ہے نا، او بہوں زوراں نی ہے۔ اور دعا کرو کہ بارش ہووے، کیاں کہ اج تقریباً ایک ہفتہ ہوئی گیا ہوئے اور شدید ترین گرمی ہے اور حبس ہے۔ کل راتی وی محکمہ موسمیات آلے الرٹ جاری کیتے سی، کوئی بارش نہیں ہوئی۔ اج راتی وی کوئی بارش نہیں ہوئی۔ تے اللہ ہی ہے کہ اج کوئی بارش ہوئی جائے۔ اے سارا ویو تساں تکیا ہوا جناب منگلا ڈیم نا، اور خوبصورت جے جناب تساں ویو تکے ن فشنگ نے وی۔ منگلا ڈیم نا اج نا لیول 16 ستمبر 2025 بروز منگل 1237.70 ہے۔ اور جڑا انفلو ہے او 30,502 اور آؤٹ فلو ہے جڑا پانی تو جڑا ایگزٹ ہوئی رہیا ہے بنگ ہیڈ نے مقام اپروں او 9000 کیوسک ہے۔ اور اج صبح 6 بجے نے اعداد و شمار ہن جڑے او میں تساں نال شیئر کری رہیا۔ اور اج 12 بجے تو بعد جڑا نا 1238 پر لیول لگا جاسی۔ اس طرح پھر مزید جڑا نا 4 فٹ پانی یعنی جڑا مزید گنجائش جڑی ہے او منگلا ڈیم نے اندر رہی جاسی۔ اے میں تساں نال اج نی تازہ ترین اپڈیٹ شیئر کیتی ہے۔ جس طرح کہ میں تساں کی اگے پانیاں نا جڑا لیول سی، او میں تساں کی دسیا ہوا، اور ادھروں تساں پلراں نے نشان تو وی اندازہ لائی سکنے ہو کہ 4 فٹ مزید جا گنجائش ہے نا، او رہی گئی ہے منگلا ڈیم نے اندر پانی سٹور کرنے نی۔ اور اس نشان تو تساں اندازہ لائی سکنے ہو کہ بالکل جس طرح 1242 پر لیول جانا نا، تے اس نشان تک پانی آئی جاسی اور اتنا اور مزید پلر جڑا نا، او پانی نے اندر ڈبی جاسی۔ اور سارے پلراں پر تساں کی اے نشان نظر آئی رہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال اج نے ولاگ کی مکی اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔